السلام علیکم، من شائستہ بلوچ۔ ہر کس کہ منی ویڈیو چارگا ایں، چینل سبسکرائب بکن، لائک اور شیئر بکنے۔ مرچی پدا شمے دیما سئے نوکیں دوچ آورتا۔ اے دوچے نام ایں پشی ءِ گوش، اشیرا گوکے ونڈ بھی گوشاں۔ اے سکیں خوبصورتیں اور شوقیں دوچے۔ اشی پٹ دگہ قسمے بھی ہستیں، بلے ادا اشی پٹ ما چنک و تناب کتگاں۔ اور اشی آستیکانی سرا جلانگ پہ، اشی آستیکے توکا گل و جلانگ بھی مانے۔ وڑ وڑا دوچاں اشیا۔ منی ہیالا اے سکیں خوبصورتیں دوچے۔ چینل سبسکرائب کنگا مبولے۔ دومی دوچ اشیں، اشی نامیں واٹس اپ۔ اے باز شوقیں دوچے۔ اشی ءَ را دگہ طریقے بھی دوچاں، سبرا بہارو پر کناں دوچاں اشیا، بلے ادا اشی سبرا تناب پر کتا، شوق شوقا و خوبصورتی طریقے ءَ دوتکا۔ منی ہیالا شمارا پسند کئیتیں۔ سیمی گد ایشیں، اے دوچے نامیں بٹ و چولا۔ اے بھی یک خوبصورتیں دوچے، باز وشیں طریقے ءَ اشیرا دوتکا۔ بچارتے و خوش ببے۔ مہربانی۔